Bonjour tout le monde, salam alaikum, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer des enveloppes aux amandes ou là des gâteaux aux amandes à la forme tabriya. Alors, on va commencer par la pâte, après la farce, après la déco ou la tazyin. Alors, la pâte, on a 750 g farina, 125 g zebda, 125 g de beurre, 750 g de farine, une pincée de sel, قرصة ملح, sucre vanille, un sachet. Et là, عندنا الماء والمزهر. الماء يكون شوية دافي ماشي سخون وماشي بارد normal. Donc là, on a de l'eau tiède et le fleur d'oranger. Alors, on va commencer par notre pâte. On va poser la farine. Voilà, ça c'est notre farine. On va mettre le sel, le melh, sucre vanille et le beurre. Le beurre il est fondu, refroidi, bard. Il ne faut pas dire oskhon parce qu'après il va abîmer la farine. Voilà. On va commencer à mélanger. يعني هاد الطريقة قادرين نديروها avec les mains normal parce que moi je peux pas faire avec les mains parce que j'ai fait une opération sur la main donc ما نقدرش نعجن بإيدي. C'est pour ça tout le temps j'utilise le robot. Mais sinon vous pouvez faire هاد l'opération تعجنوها بيديكم normal. دوك نخلوها كيش يقولوا تتبسس مليح ونعاودو نرجعوا باش نزيدوا الماء دوسمون دوسمون. في هذا الوقت راح نخلي هذه تجيه هكذا وراح نديروا لافارس تاعنا. الوغ بور فار لافارس تاعنا عندنا هنا عندي 500 غرام اماند. نتوما قادرين ديريها 500 غرام كاكاو ولا جوز ولا واش حبيتو هنا، ولا قادرين ديروا 250 غرام لوز و250 غرام كاوكاو ثاني تجي تري بون. دونك هنا عندنا غير دي زامان 500 غرام. شوف كش راهي مرحيه. هنا راني حمرتهم قليتهم في الفور ورحيتهم وقعد ماشي بودغ وماشي خشان. عندنا ان سكر فاني، عندنا ان زاز دو سيترون، وعندنا 250 غرام سكر، وعندنا 3 بيضات. هنا نبداو نستعملوا بيضه بيضه ونشوفوا. الوغ نبداو بالسكر فاني. لو زيست، le sucre, notre sucre. On mélange. تحبوا تزيدي لها قرفه ثاني ça se mélange très bien mais moi je rajoute pas parce qu'on n'aime pas trop القرفه. دوكا نبداو بالبيض. نديرو بيضه ونخلطو نزيدو لا دوزيام et on mélange. Après on va voir. On peut même rajouter une quatrième, c'est la texture de la farce, elle n'est pas encore au point. On mélange.
faut qu'on arrive à faire une petite boule. Quand on rajoute les œufs, باش نزيدو البيض لازمنا على فين نقدروا نديروا كويره. On va continuer avec la main. Voilà, هذا هو التكستور اللي نحوسو عليه. C'est ça le texture qu'on veut. Donc ça sert à rien de rajouter la troisième. نرجعوا لاباط تاعنا. نبداو نزيدو الماء doucement doucement. À la fin de l'agine, لازم تكون عندنا une pâte souple, on peut la travailler, pas dure. Quand elle commence à faire ça, on va changer la fleur avec le crochet. Continue. Toucher un peu pour voir la texture. Voilà, mais il faut encore un petit peu souple parce que là elle est encore dure. Je vais rajouter un petit peu.
دوكا صايي نورمالمون سي لا بون تيكستور. غير نخلوها تنشف مليح، نحيوها نقسموها. On va la diviser en plusieurs morceaux, enfin plusieurs boules باش يسهلنا الحل نتاعها. Voilà la texture. Celle-là, cette texture-là qu'on cherche. Donc on va arrêter le pétrin. Voilà, on va la couper de petites boules باش بعد تجينا سهله في الحلان. D'abord on va les laisser يرتاحوا se reposer la pâte. شوف 4 ولا 5 ولا 6 كيما حبيتوا، ça dépend على كيفاش جاتكم لا بات. ولا انا راح نديرها 6. هكذا وبلوس ما تتحط بلوس سي ميو. انا راح نخليها واحد 45 دقيقه هكا، من بعد نبداها نغطوها بالسيلوفان. ونخليها ترتاح ونروحو نكملو لافارس تاعنا. ولا هنا جينا لافارس تاعنا، ها هي وراها. نروحو نديرو ديجا دي بشيت بولات باسكو ابخي باش تجينا غير ساهله. نحطو دي بشيت بولات دو 20 غرام ابوبخي هكذا. يعني هذا الجاتو بنين لدرجه ما تصوروش، واحد البنه فيه يعني علامه علامه علامه. جربوه وما تندموش، سيرتو الي تري تري بريزونطابل. سي عندكم ضياف ولا كشما عرس ولا ديروه وما تندموش. هكذا نكملوهم.
فوالا شوفوا هنا اخر حبه هاي وراها. انا كملنا لافرس تاعنا دي بيجبول. ها وراه المول اللي راح نستعملوه باردون لا بورت بياس دو 7 سنتيمتر ولا دو 8 سنتيمتر. تقريبا هذا المول اللي ديروا فيه به لي صابلي، ديروا به الشبكيه وسي. يعني تلقاو في اي بلاصه. جو بونس الناس كل عندهم هذا المول. ودركا نروحو نبداو بلا بات تاعنا، نبداو نحلو فيها. نديرو الفرينه في البلان طرافاي تاعنا هكا. لاباط تاعنا يتحطت مليح مليح. شوفوا حلوها هكا. نجيبو الطابع تاعنا. هنا عندنا لي زمان للتزيين ولازمنا ننقش. الوغ نبدا ندير ان كاري كوم سا. ها راه الكاري تاعنا. نهزو ان بول تاع لي زمان اللي درناهم ونقفلو لي 4 كوتي هكذا. هكا. وفي النص نديرو اون اماند نوضعو عليها هكا صافي ان بشي كاري. هذا هو الشكل. بعد نجيبو النقاش تاعنا نديرو هكا. ها هو الشكل اللي يكون عندنا. ونحطوه في البلا ونكونتينيو.
شوفوا هاي وراها لا بروميير فورني. دوك نديروها في الفور، نحطوها 180 درجه حتى الفوق يبدا يحمر شويه يولي مبان كولور دوغي. ابخي نحوهم ونغطسوهم في العسل، وكي نخرجوها نزيد نوريهم لكم. هاي نحطهم في الفور. شوفوا انا خرجناهم من الفور سخونين يغلو. شوفوا الشكل فوالا. درك هنا عندنا العسل تاعنا او ملذذ شويه فيه، درت له مغرف 2 مغارف فلوغ دورانجي ما الزهر. دوكا هادو ندخلهم من هنا هكا. هكا باش تشوفوا مليح. هاني ديجا حليت الكيسات هنايا، ها هم راهم. هكا نحطهم في العسل ونقلبهم. هوب هوب هكا. دوك نزيدو نكملو الاخرين مادامهم سخونين. نحو هادو هكذا، نهزو بهذه نحطوهم ديريكت في الكيسات تاعنا هكا. شوفوا كشي لا كولور. بعد التزيين الا حبيتو ديروا لهم هذاك البغيون جون ولا البغيون بلا. دوك نكملوهم.